سلام كرات حوتي انقعد حن مزاخوم نابيودي تيوب channel ابزان لو معنتي فيديو مسارتاوي بزعبا ناي فوركس تريدين كنفلطوم زلنا قدماي كفال حيزلكم قريب لخو كتكاتلو باهورات يعدم Forex ማለት foreign exchange ማለት እዩ FOR ካብ foreign ከምኻ EX ካብ exchange ምውሳድ forex ተባሂሉ ይጽዋዕ ብኣሕጽሮተ ቃል ከዓ FX ኢልና ክንጽውዖ ንኽእል forex ማለት ብሕጽር ዝበለ ሸርፊ ማለት እዩ forex trading ማለት ብሸጥን ምግዛእን ባጤራ ወይ ከዓ ገንዘብ ናይ ዝተፈላለያ ሃገራት ማለት እዩ Forex trading ኣብ ዓለምና እቲ ዝዓበየ ፋይናንሳዊ ማርኬት እዩ ኣብ መዓልቲ ከዓ ልዕሊ 7.5 ትሪልዮን ዶላር ዝኣክል ቮልዩም ተንቀሳቒሱ ወይ ከዓ ትሬድ ተገይሩ ይውዕል Forex ማርኬት ኣብ ሰሙን 5 መዓልቲ ኣብ መዓልቲ ከዓ 24 ሰዓታት ተኸፊቱ ይውዕል ኣብ ቀዳመ ሰንበት ግን ተዓጽዩ ይውዕል ኣብ ዓለምና እቲ ዝዓበየ ስቶክ ማርኬት ኒውዮርክ ስቶክ ኤክስቼንጅ ተባሂሉ ይጽዋዕ ኣብ መዓልቲ ከዓ ልዕሊ 20 ቢልዮን ዶላር ቮልዩም ትሬድ ተገይሩ ይውዕል ኣብ ፎሬክስ ትሬዲንግ ግን ልዕሊ 7.5 ትሪልዮን ዶላር ትሬድ ተገይሩ ይውዕል ስለዚ ፎሬክስ ማርኬት እቲ ዝዓበየ ዲሰንትራላይዝድ ዘይተማእከለ ፋይናንሳዊ ዕዳጋ እዩ ኣብዚ ዕዳጋ ዝሳተፉ ፎሬክስ ትሬደራት ከዓ ቁጠባ ናይተን ሃገራት ኣብ ግምት ኣእቲና ንዝመረጽናዮ ባጤራ ስፔኩሌት ብምግባር ወይ ከዓ መጽናዕቲ ተጠቂምና ብምግማት ወይ ከዓ ክኸውን ይኽእል ብምባል ክንሸጥን ክንገዝእን ንኽእል ንኣብነት ኢሮ USD 1.0451 እንተዳሃልያ እዚ ማለት ከዓ 1 ኢሮ ብ1.04 51 ዩኤስ ዶላር ትሽረፋላ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ፎሬክስ ትሬዲንግ ክንሸጥን ክንገዝእን ተዳደሊና ብጽምዲ እና ኣዋደርና ክንሸጥን ክንገዝእን ንኽእል ንኣብነት ከዓ ኢሮ USD ክንመርጽ ንኽእል እቲ ቀዳማይ ተጻሒፉ ዘሎ ካረንሲ ወይ ከዓ ባጤራ ቤዝ ካረንሲ ተባሂሉ ይጽዋዕ እቲ ኻልኣይ ተጻሒፉ ዘሎ ካረንሲ ወይ ከዓ ባጤራ ኮድ ካረንሲ ተባሂሉ ይጽዋዕ ኩሉ ግዜ ከዓ ኣብ ፎሬክስ ትሬዲንግ ትሬድ ክንገብር ከለና ነቲ ቀዳማይ ተጻሒፉ ዘሎ ቤዝ ካረንሲ ወኪልና ምስቲ ኻልኣይ ዝተጻሕፈ ኮድ ካረንሲ እና ኣነጻጸርና ኢና ትሬድ ንገብር ኣብ ፎሬክስ ትሬዲንግ ክንሳተፍ ተዳደሊና ብመንገዲ ናይ ፎሬክስ ብሮከራት ጌርና ክንሳተፍ ንኽእል ፎሬክስ ብሮከርስ ክንብል ከለና ልክዕ ከም ናይ ድለላ ኮይኑ ኣብቲ ናይ ፎሬክስ ትሬዲንግ ማርኬት ብቕልል ዝበለ ኣገባብ ንኽንሳተፍ ክንሸጥን ክንገዝእን ዘኽእሉና ወይ ከዓ ዘኽእለና ፕላትፎርም እዩ ንገለ ካብ ፎሬክስ ብሮከርስ ክንጠቅስ ተዳኺና IC ማርኬትስ ፔፐርስቶን FPS ኦዋንዳ ኤክስነስ ዝኣመሰሉ ዝተፈላለዩ ብሮከራት ኣለዉ ብሮከር ቅድሚ ምምራጽና በጽናዕቲ ክነካይድ ኣለና ንኣብነት በታ ዘለናይ ሃገር ብሕጊ ሬጉሌትድ ምዃኖም ወይ ከዓ ላይሰንስድ ምዃኖም ክንረጋገጽ ክንክእል ኣለና ብኻልኣይ ከዓ ክንደይ ስፕሪድ ወይ ከዓ ኮሚሽን ከም ዝወስዱ ክንፈልጦ ክንክእል ኣለና ብሳሳይ ደረጃ ከዓ ገንዘብና ብኸመይ ኣገባብ ከነውትዎን ከነውጾን ከም ንኽእል ፔመንት ሜተድ ብኸመይ ከም ዝጥቀሙ ክንረጋገጽ ክንክእል ኣለና ቀፂልና ከዓ ጽቡቕ ካስተመር ሰርቪስ ከም ዘለዎም ርኢና ክንመርጽ ክንክእል ኣለና currency pairs ወይ ከዓ ጽምዲ ባጤራ ናይ ሃገራት ኣብ 3 ደረጃ ይኽፈል ንኣብነት the majors the crosses ከምኡ'ኻ the exotics ብምባል ኣብ 3 ደረጃ ይኽፈሉ the major currency pairs ክንብል ከለና
حانتي هابناي عبيتي هاجرات باتيرا وسيدنا من CS دولار بير كنجبرا خلنا ويكا كنت عمدا خلنا major currency pairs تباهيلن يزوعا لابنت ايرو USD GBP USD USD GPY USD كارد زامسلا كنتقس نخل بزن major currency pairs تتقيمنا تريد تراغيرنا ببزعي سبات تريد سلازقبروان more liquid ويكا volume سلازلو بغلن زبلا أقباب ويكا بفتن زبلا أقباب كنشيطن كنغزن نخل تنا قديمنا ازدقسناين ناي عبيتي هاجرات كارنسي ويكا باتيرا نمهد حدن بزي ناي US دولار بير كنغبرن كولنا cross currency pairs تواهيلن يزوعا cross currency pairs كنبل كولنا ناي عبيتي هاجرات كارنسي ويكا باتيرا نمهد حدن بزي ناي US دولار بير كنغبرن كولنا ويكا كنت عمدن كولنا cross currency pairs تواهيلن يزوعا من CS دولار انتدا بير جيرناين major currency تواهيلن يزوعا نمهد حدن انتدا بير جيرناين بزينا US دولار كا cross currency pairs تواهيلن يزوعا قابلت ناي cross currency pairs كان ريتا دادنينا GBP GPY hour GPY euro GBP euro hour النابلنا كنتك اسنها ال cross currency pairs liquidity ويكا volume كا major currency pairs يغنس exotic currency pairs كنبال كولنا حانتي كامناي major currency كالأيتخا كامناي زنع بلازلوا حقارات يرنا pair تراغيرنا exotic currency pairs تباهيلن يزوعا لابنات USD BRL USD زار بمبال كنت أكس نخل USD ناي major currency توكل كلا BRL ويكا برازيل كا ناي زمع بلازلوا هاجرات توكل أبزا خلقيتها USD ناي major currency توكل كلا إذا زار تبللها ناي ساوث أفريكان جنزب كينو نزمع بلا هاجرات توكل لا مالتيو بإكزوتيك currency pairs هتقيمنا trade كنجبر تدعدلنا more spread كمها low volume اللو low volume سلازلو كنشيطن كنغزن كولنا بولطوف كشيطن كغزان ايكلن more spread كنبل كولنا ها كنشيطن كنغزن كولنا اتفيناتنا بروكر بزحي ገንዘብ زوسدو مالتيو سلازي جمرتو هينا trade كنجبر تدعدلنا major currency pairs تقيمنا trade كنجبر يمكر مغنياتو more volume سلازلو more liquidity تداهليو أبزحت أنا جزء buy or sell عم نبللو بفتنات كنشتن كنجزن هال مالتيو قتيلنا نريوها ناي عبيتي هاجرات currency ويكا باتيرا ناتن كود كومها ناتن نيكنيم ويكا ساقوين حزنالكم قريبنا لنا نكاتل نابنت أب كود كتصحف كله اتي مجمرة تصحفها كلتا فيديلات نايتا هاجر شم كوكل كله إتا موداتا تصحف كا نايتا هاجر كارنسي ويكا باتيرا يوكل نابنت أب تحت الزكور تصحف زلو اتي مجمرة تصحف فيديلات شم نايتن هاجرات كوكل كله اتي موداتا تصحف زلو خا باتيرا ويكا كارنسي نايتن هاجرات يوكل نابنت US تدايلنا نايتا هاجر شم متصوعي كهون كله United States مالتيو نابنت دي تصحفا زلاها نايتا هاجر كارنسي ويكا باتيرا دولار تباهيلو كم تزوع توكل نيكنيم ناي دولار ويكا ساقوا ناي دولار كا باكس تباهيلو يزوع أبزا إيرو تبللها هاجر ني إيروزون كوكل كلو كارنسي ويكا باتيرا نايتا هاجر إيرو تباهيلو يزوع ساقوا ناي إيرو خا فايبر تباهيلو يزوع GPY تدارينها إتا GP تبلدلا ني جابان كتوكل كلا إتا Y تبلدلها ناي كارنسي نايتا هاجر ويكا باتيرا نايتا هاجر ين وكيلا مالتيو ساقوا نايتا كارنسيها ين تباهيلو يزوع GBP تدارينها إذا GP تبلدلا ني Great Britain كتوكل كلا إذا P تصحفا زلاها نايتا هاجر كارنسي ويكا باتيرا
ወኪላ ዝተጻሕፈትያ ንሳኻ ፓውንድ ትበሃል ሳጓ ወይ ከዓ ኒክኔም ኬብል ተባሂሉ ይጽዋዕ ናይ CHF ተዳሪናኻ CH ትብል ዘላ ናይ ስዊዘርላንድ ክትውክል ከላ F ትብል ዘላ ከዓ ገንዘብ ናይቲ ሃገር ወይ ከዓ ባጤራ ናይቲ ሃገር ፍራንክ ወኪላ ተጻሒፋላ ሳጓ ወይ ከዓ ኒክኔም ስዊሲ ተባሂሉ ይጽዋዕ እዛ CA ትብል ዘላ ናይ ካናዳ ወይ ከዓ ሽም ናይቲ ሃገር ክትውክል ከላ እዛ D ትብል ዘላ ከዓ ከረንሲ ወይ ከዓ ባጤራ ናይቲ ሃገር ካናዲያን ዶላር ትውክል ማለት እዩ ኒክኔም ወይ ከዓ ሳጓ ናይቲ ባጤራ ከዓ ሉኒ ተባሂሉ ይጽዋዕ ናይ AUD ተዳሪና ከዓ እዛ AU ትብል ዘላ ንኣውስትራልያ ወይ ከዓ ንሃገር ኣውስትራልያ ክትውክል ከላ እዛ D ትብል ዘላ ከዓ ናይቲ ሃገር ካረንሲ ወይ ከዓ ባጤራ ኣውስትራልያን ዶላር ትውክላላ ማለት እዩ ከዓ ኒክኔም ናይቲ ካረንሲ ኣውሲ ተባሂሉ ይጽዋዕ NZD ናይ NZD ተዳሪና ከዓ ናይ ኒውዚላንድ ሃገር ዝውክል ኮይኑ እታ D ትብል ዘላ ከዓ ናይ ኒውዚላንድ ዶላር ትውክል ሳጋ ወይ ከዓ ኒክኔም ናይታ ባጤራ ከዓ ኪዊ ተባሂሉ ይጽዋዕ